ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 3-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بېيجىڭ ئاز سانلىق مىللەتلەرنى خىتايلاشتۇرۇش قەدىمىنى تېزلەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون 2020-يىلى ئەسلەيدىغان بولساق، يېڭىلا ئۆتۈپ كەتكەن 2020-يىلىنى ئەسلەيدىغان بولساق، جۇڭگو ھۆكۈمىتى دۆلەت ئىچىدە ئاز سانلىق مىللەتلەرنى خىتايلاشتۇرۇش ھەرىكىتىنى جىددىيلەشتۈردى. ئامېرىكىدا سىياسەت ساھەسىدىكى ئەربابلار ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بېيجىڭ يولغا قويغان مىللەتلەرنى خىتايلاشتۇرۇش سىياسىتىنى ئەيىبلىدى. خەلقئارا جەمئىيەت ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ جۇڭگونىڭ خىياللىرى، سىياسىتىنى ئوتتۇرىغا قويۇپ، بىرلىك سەپ ۋە مىللىي خىزمەت ساھەسىدە مەملىكەتتىكى 50 نەچچە مىللەتنى خىتايلاشتۇرۇش، يەنى ئاسسىمىلاتسىيە قىلىش، جۇڭگونى يەككە نوقۇل مىللىي دۆلەتكە ئايلاندۇرۇش ھەرىكىتىنى يولغا قويدى. ۋولك ئوتىسى گېزىتى 12-ئاينىڭ 31-كۈنى ئۆتكەن يىلى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ دەل ھازىر مەدەنىيەتنى خىتايلاشتۇرۇش، يەنى مەدەنىيەتنى ئاسسىمىلاتسىيە قىلىش سىياسىتى يولغا قويۇۋاتىدۇ. ئالاقىدار تەرەپلەرنىڭ ھۆججەتلىرىدە بۇ ھەرىكەت مىللەتلەر ئۇيۇشۇشى دەپ ئاتالدى. جۇڭگونىڭ غەربىي قىسمىدىكى شىنجاڭدا ھۆكۈمەتنىڭ بۇ ھەرىكىتى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھۆكۈمەتنىڭ بۇ ھەرىكىتى، ھۆكۈمەت رادىكال ھەرىكىتىنىڭ ئەڭ يۇقىرى چېكىگە چىقتى. بېيجىڭ شىنجاڭدا تۇرۇپ چىققان، بېيجىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قۇرۇپ چىققان ئاتالمىش تەربىيەلەش ئەسلىھەلىرى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرىكى كۆلىمى ئەڭ زور يىغىپ ئېلىش لاگېرى دەپ ئاتالدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: بۇ ھەرىكەت باشقا ئاز سانلىق مىللەت رايونلىرىغىمۇ كېڭەيتىلدى ۋە كۈچەيتىلدى. ئىچكى موڭغۇل ئاپتونوم رايونى، كىچىك ماۋزۇ. جەنۇبىي موڭغۇلىيەدە خىتاي تىلىنى ئومۇملاشتۇرۇش، ئوقۇش ماتېرىياللىرى دۆلەت بويىچە بىردەك ئىشلىتىش پىلانى. يەرلىك موڭغۇل ئوقۇغۇچىلار ۋە ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ قارشىلىقىنى ۋە ئالاقىدار مەكتەپلەرنى چەكلەشنى كەلتۈرۈپ چىقاردى. كىشىلەر ئۇلارنىڭ ئانا تىلى موڭغۇل تىلىنىڭ يوقىلىپ كېتىشىدىن ئەنسىرەشكە باشلىدى. جۇڭگو ھۆكۈمىتى مۇنداق بەلگىلىدى: 2020-يىل 9-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ جەنۇبىي موڭغۇلىيەدە بارلىق ئوتتۇرا، باشلانغۇچ مەكتەپلەرنىڭ دەرسلىرىنى خىتاي تىلىدا ئوقۇتۇش باشلىنىدۇ. ھەمدە موڭغۇل تىلى يادرولۇق دەرسلىكتىن چىقىرىپ تاشلىنىدۇ. شۇ چاغدا بۇ سىياسەتنى يولغا قويغاندا ئاپتونوم رايون دائىرىسىدە قارشىلىق كۆتۈرۈلگەن. ئامېرىكىدا نيۇ يورك شەھىرىگە ئورۇنلاشقان جەنۇبىي موڭغۇلىيە كىشىلىك ھوقۇق ئۇچۇر مەركىزى تەمىنلىگەن خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: 9-ئاينىڭ 1-كۈنى يېڭى ئوقۇش كۈنى باشلانغاندا، پۈتكۈل جەنۇبىي موڭغۇلىيە رايونىدا ھەر قايسى رايونلاردا مەكتەپلەردە ئادەم كۆرۈنمىدى. ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلار دەرس تاشلىدى. ئوقۇش تاشلىدى. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ سىياسىتىگە قارشى تۇردى. شۇ چاغدا ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ بىر پارچە خەۋىرىدە مۇنداق كۆرسىتىلگەن. بىر نەپەر موڭغۇل ئوقۇغۇچى مۇنداق دېدى: ئوقۇغۇچىلار شۇ كۈنى مەكتەپلەردىن ئېتىلىپ چىقتى. كېيىن زور بىر تۈركۈم ساقچىلار كېلىپ، ئوقۇغۇچىلارنى مەكتەپكە مەجبۇرىي ئېلىپ كىردى. قايتۇرۇپ كەلدى. يەنە بىر نەپەر ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىسى مۇنداق دېدى: بۇ سىياسەت موڭغۇللارنىڭ كەلگۈسىگە زور تەسىر كۆرسىتىدىغان سىياسەتتۇر. جەنۇبىي موڭغۇلىيەدە كۆتۈرۈلگەن جۇڭگونىڭ مائارىپ سىياسىتىگە قارشى تۇرۇش ھەرىكىتى تاشقى موڭغۇلىيەنىڭ سابىق پىرېزىدېنتى ئىلىبېك دارجىنىڭ ئىپادە بىلدۈرۈشىنى كەلتۈرۈپ چىقاردى. سابىق پىرېزىدېنت ئىپادە بىلدۈرۈپ مۇنداق كۆرسەتتى: موڭغۇل خەلقىنىڭ جەنۇبىي موڭغۇلىيەدە موڭغۇل تىلىنى ساقلاپ قېلىش تىرىشچانلىقىغا مەدەت بېرىشىمىز لازىم. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.